السلام عليكم، وان شاء الله تكونوا بخير. كاينه واحد الكنيسة في السويد يسموها Pingstförsamlingen Life Center International. روحوا لهذه كارولين سقسوها ما علاقتها بهذه الكنيسة. هذا اولا. ثانيا، هذه رسالة لكم يا الجزائريين مني انا وروح. احنا كشعب عرفوا الاخرين اعداء الدين واعداء الامة، عرفوا نقطة الضعف تاعنا، ونقطة الضعف تاعنا لازم نستعرفوا بها، وهي اننا شعب قرعاجي، حاشا اللي ما يستاهلش. شعب يموت على التقرعيج، شعب يحب يعرف ما وراء الجدران، ما وراء الحيطان، ما وراء ما على باليش. عرفوا باللي هذه نقطة الضعف تاعنا، بداو يرسلوا لنا في ناس، كاين اللي منهم على باله وكاين اللي ما على بالهش، فاهم؟ رسلوا لنا هاد الناس سماو رواحهم مؤثرين وصانعي محتوى والى اخره. كاين اللي في الدين، كاين اللي في السياسة، كاين اللي في التجميل، كاين اللي في المساج، كاين اللي العلاج بالطاقة والعلاج ما على باليش والخرطي وتفسير الاحلام والى اخره. كل واحد وعطاوه تخصص، خاطرش عرفوا باللي هذا الشعب يموت على التقرعيج، وهذه حقيقة ما ننكروهاش. وحنا لازم نبداو اليوم التغيير. التغيير يبدا كي تشوف واحد يحكي لك في حياته ويحكي لك على علاقته مع مرته، ولا تحكي لك في علاقتها مع راجلها، اشياء لا يجب ان تعرفها لا انت كرجل ولا انت كامراة، لانه احنا مسلمين وهاد اشياء لا تعنينا. كي تشوفها يحكي لك في حياتها الخاصة، قال يا خويا ما تحكيليش حياتك خاصة تربح، يا اختي ما تحكيليش حياتك خاصة، علاقتك مع راجلك روحي حليها مع راجلك. بصح لا، زين لهم الشيطان اعمالهم، او زين لنا، باش ما نقولكمش انا حاجة كبيرة ولا انا جاي من مني انا وروح. عرفوا باللي هنا شعب نموتوا على التقرعيج ونبغوا نعرفوا ونموتوا على الفضايح، يا خويا نموتوا على الفضايح. رسلوا لنا هاد الناس واغلبيتهم نصارى انجيليين. وهنا كي نقول لك نصارى انجيليين، النصارى في الغالب حنا في الجزائر كي تقسي واحد تقول لها كي دايرين النصارى، ماكش يقول لك، يقول دايرين la croix ويديروا هاك ثلاثة. ماشي كل النصارى يديروا la croix، وماشي كل النصارى يديروا التثليث، وماشي كل النصارى يحتفلوا بهذا الكريسماس اللي راه جاي. كاين النصارى الانجيليين اللي هما اشد اخطر انواع النصارى، الصليبيين. وانا كي نقول الصليبيين، كاين الصليبيين تاع بكري اللي كانوا رافدين السيف، بصح الصليبيين تاع اليوم راهم جايينك بالكتاب وجايينك بدعوة التنوير وتصحيح التراث الإسلامي، ولا بد من التخلي عن الأحاديث التي تختلف مع العقل وتختلف مع القرآن. هذو هما الإنجيليين المتخفين. حنا كجزائريين كمسلمين ما عندناش مشكلة أنه أنت ولا أنت تكونوا نصارى. المهم يا خويا ولا أختي déclarer باللي أنت نصراني ولا أنت نصرانية ونتعايشوا، نتعايشوا، ما عنديش مشكل نتعايش معاك أنت كنصراني. المهم déclarer، قول ولا قولي باللي نتوما ماشي مسلمين. اما انك تجي ولا تجي انتي وتلعبوها مسلمين، وعيد اضحى مبارك وعيد الفطر مبارك ورمضان مبارك والسلام عليكم ومنا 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 ومنا، ومن بعد تبدا تستهزأ بالقران، تستهزأ بالاحاديث، تستهزأ بالمعلومه من الدين، تستهزأ بالحجاب، وتسب في المسلمين بداعي انه احنا مجتمع متخلف وباللي انت راك باغي تصحح وباللي انت راك ناقم مع الوضعية تاع المجتمع، وانتم في الحقيقة ماشي مسلمين. منكم من هو خالص ومنكم من ينتظر، ولهذا خرجوها directe. واللي بغى يتبعكم في هذاك الوقت يا خويا، في هذاك الوقت نقولوا كل ماشية وتتعلق مرجلها. في هذاك الوقت كي تخرجوا لها طاي طاي، اللي باغي يتبعكم انا والله ما نهضر معاه. اما انك تتخفى وتلعبها مسلم ولا تلعبها مسلمة وصانعي محتوى وانتم قاعدين تحكوا في حياتكم وفاتحين دياركم وتحكوا في اسرار وعرفتوا باللي هذا الشعب اللي انا انتمي اليه يموت على التقرعيج، ربطوه بهذاك الشيء. وكما يقول هذاك المفكر الصيني، what do you practice، انت ماذا تمارس؟ هذاك الشيء اللي تمارسه يوميا راح يجي اليوم وتولي محترف فيه. وحنا اصبحنا محترفين في التقرعيج، ولهذا داروا لنا حتى حصة تلفزيونية يسموها ما وراء الجدران. خاطرش لو ما كنا الشعب يبغي ما وراء الجدران ما يديرولناش ما وراء الجدران. هذه حقيقة. حنا لازم نبطلوا التقرعيج. لازم كي يجي انسان يحكي لك في حياته راجل ولا امراة يحكي لك بحياته الخاصة وعلاقته مع مرته ولا علاقته تاع اسرار يا سيدي بينه وبين صاحبه ولا بينها وبين صاحبتها. قال ما تحكي ليش، ما تحكي ليش مشكلتك مع مرتك ولا مع راجلك ولا مع صاحبك، هذه روح فريها معاهم، وانا ما تحكي ليش اسرارك، ما تحكي ليش حياتك الخاصة، لا يعنيني. سمعت؟ نهار نبطلوا هذا الشيء هما يتبلع عليهم هذا الباب تاع انه يرسلوا لك جماعة مسمين روحهم مؤطرين ومسمين روحهم صانعي محتوى باش يخرجوك من الملة، وحنا قاعدين نتبعوا فيهم كيما البكري. les hommes بارك الله فيك اختي، وقتاش تجي الجزائر باش ندير لك الطعام؟ ديري لها الطعام، ديري لها خلاطه امك، ماشي ديري لها الطعام.